کتاب دوستی بی‌غرض سرچشمه علم و معرفت است. همزمان دوستی جانی انسان کتاب به شمار می رود. سلام تماشابینان عزیز شبکه بهارستان. درست میشویم برنامه ما در حوزه اعلان گردیدن آزمون جمهوری فروغ صبح دانایی تهیه می گردد. چند پیش با دستگیری اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بهر سزاوار پیشواز گرفتن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان آزمون فروغ صبح دانایی به راه مانده شد. یادداشت می‌شویم آزمون مذکور برای تقویت بخشیدن ذهنی کتابخوانی هر یک شخص مساعدت می‌کند. دوستان عزیز، یادداشت می‌شویم مهمان برنامه ما هستند مرتضی زیندین‌زاده، مدیر کافدرای نظریه و تاریخ ادبیات نوین تاجیک. شما رو خوش آمدید می‌گویم به استودیو. و امروز می‌خواهیم دویر به برگزاری آزمون جمهوری فروغ صبح دانایی با شما یک چند صحبتی داشته باشیم و نفرانی که اشتراکچی آزمون مذکور هستند از صحبت شما بازم معلومات‌های بیشتر را به خود می‌گیرند. و نخستین سوال من به شما چنین است: می‌خواستیم سبب اساسی راه اندازی نمودن چنین یک آزمون سطح بلند را بفهمیم. مورد به ذکر است که اعلان گردیدن این آزمون مانند همه چاره‌بینی‌های دیگری که جنبه پرقوتی تاریخی، جنبه پرقوتی علمی و فرهنگی داشتن، زمینه‌های عینی و ذهنی خود را دارد. یکی از زمینه‌های اساسی اون همین است که ملت تاجیک تاریخاً ملت کتابدار است، تاریخاً ملت کتابخوان است و کتاب نویس است. در نظامنامه آزمون فروغ صبح دانایی تاکید گردیده است که آزمون همه قشرهای جامعه را فرا میگیرد، از فرزندان عزیز ما مکتب بچگان شروع کرده تا استادان مکاتب عالی، اسپیرانتان، دکترانتان، دانشمندان و خلاصه که نمایندگان همه قشرهای جامعه می توانند در این آزمون اشتراک کنند. و هدف اساسی از آزمون دیگر باره دلگرم نمودن خلق، دلگرم نمودن مردم و خصوصاً قشر جوان جامعه به کتاب و کتابخوانی است. در همین فاصله ای که آزمون اعلان گردید، طرزی که ما اطلاع داریم، طرزی که بینندگان محترم هم آگاه هستند، تأثیر آن به خوبی احساس می‌گردد، هم در مکتب‌های میانه، هم در مکتب‌های عالی و طرزی گفتیم هم در حوزه‌های دیگر. کاری همه کتابخانه‌ها جانناک گردید. از کتابخانه دیهه‌ها شروع کرده، کتابخانه مکتب‌ها شروع کرده، ناحیوی، ولایتی، کتابخانه‌های زیادی که در مرکز جمهوری ما در شهر دوشنبه داریم و مجموعاً هدف اساسی همین است که با کتاب و کتابخوانی هوسمندی ما بیشتر گردد. سلامت باشید. بهترین پاسخ. استاد، سوال دیگری من به شما چنین است که تا امروز آزمون مذکور به ذهن و دانش خوانندگان مخصوصا قشر جامعه چگونه تاثیر رسانید؟ با یک جمله جواب دادن ممکن است که تاثیر خوب رسانید. برابری صادر گردیدن امری پرزیدنت محبوبمان و یک باره خواهشمندان خیلی زیادی پیدا شدند. از جمله وقتی که در دانشگاه ملی تاجیکستان نظامنامه آزمون معرفی کرده شد، از همه فاکولتیت های فراگرفته دانشگاه نزدیکی 800 نفر نامنویس شدند. یعنی این معنای آن دارد که خواهشمندان هستند. موافق به نظامنامه دوره های اول در خود فاکولتیت ها گذرانیده شد. دوره دوم با تأسیس دادن کمیسیه های مخصوص تدارکاتی در نزد ریاست دانشگاه گذرانیده شد. دوره سوم هم همین گونه و اون غالبان اکنون دلپرانه به دور شهری، به دور ناحیوی، به دور شهری و البته در ولایت ها گذرانده می شود در سطح ولایتی و آنها دلپرانه به سطح جمهوریوی می بیایند، اشتراک می کنند و از نتیجه آن ما باز
бохабар мегардем. чуноне ки мо медонем озмуни мазкур дар 4 номинатсия сурат мегирад ва ҳар як номинатсия ба худ шартҳои махсусро дорад. мо мехостем дар мавриди шартҳои номинатсияҳо каме ба мо ва тамошобинон, нафароне ки махсусан дар ин озмуни ҷумҳуриявӣ ширкат мекунанд, маълумот медодед. тарзи ҳамагон огоҳ ҳастанд, номинатсияи аввал ин таърихи адабиёти мо аст. таърихи адабиёти классикӣ, таърихи адабиёти гузашта мо аст. ва албатта ин бесабаб нест, барои он ки ҳар чизе ки мин баъд пайдо шуд дар заминаи ҳамон мероси пурқуввати худамо пайдо шуд, дар заминаи адабиёти классикӣ мо пайдо шуд. барои ҳамин дар низомномаи озмун аз асарҳои таърихӣ, насри ривоятӣ, достонҳо, қиссаҳо ба монанди шоҳнома, ба монанди гулистону бӯстон асарҳои арзишмандтарин зикр гардидааст ки ҳатман намояндагон ё ки иштирокчиёни озмун бояд ин асарҳоро хонда бошанд, аз ин чиз огаҳӣ дошта бошанд. ва ин тараф албатта мушаххасан эҷодиёти бузургтарин адибони классики мо, ғазалсароёни мо, қасидасароёни мо, достоннависҳои мо унҷа мушаххасан зикр гардидааст ки аз эҷодиёти онҳо ҳам иштирокчии озмун бояд огоҳ бошад, бояд аз ёд, аз рӯи меъёре ки дар низомнома зикр гардидааст, аз рӯи ҳамон меъёр иштирок карда тавонад. номинатсияи дуюма мо ба адабиёти давраи нава мо, тарзе мегӯем ба адабиёти муосир ихтисос гирифтааст. хуб, акнун ин ба ҷомеа то андозае наздиктар аст. дар ин ҷа ҳам дар озмун муҳимтарин асарҳо зикр гардидааст, номнавис шудааст. шурӯъ аз эҷодиёти устод Садриддин Айнӣ, қаҳрамони Тоҷикистон Садриддин Айнӣ, ҳамдавронҳои устод Садриддин Айнӣ, насрнависони бузург, шоирони барҷастаи мо, повестҳо, қиссаҳо, романҳо. ва номинатсияи дигара мо ба адабиёти бачагона. адабиёти бачагона дар ҳамаи давру замон пеш аз шурӯъи озмуна мо ҳам як соҳаи хеле диққатҷалбкунандаи аҳли зиёиҳои мо, аҳли эҷоди мо ба шумор меравад. ва ишкелҳои хеле зиёде ҳам дар мавриди ба бачагон пешниҳод кардани ғизои маънавӣ вуҷуд дорад ва имрӯз ҳам ҳамин вуҷуд дорад. барои ҳамин дар қатори номинатсияҳо як номинатсияи ҷудогоная аз адабиёти бачаҳо мондан, ин хеле аҳамияти хуб дорад, хеле аҳамияти хуб дорад. ва унҷа ҳам теъдоди зиёди адибоне ки асосан барои наврасон, барои бачагон асар менависанд, асарҳои насрӣ менависанд, асарҳои назмӣ менависанд, номашон зикр шудааст, номи асарҳо зикр шудааст ва албатта ин ҷа ҳам теъдод муайян гардидааст. ва номинатсияи дигара мо ба адабиёти ҷаҳон ихтисос гирифтааст. ин ҳам хеле муҳим аст. ба шакли густарда муаррифӣ кардани донишу маърифати иштирокчиёни озмуни ҷумҳуриявӣ як номинатсияи алоҳида ба адабиёти ҷаҳон ихтисос гирифтааст. ва унҷа ҳам албатта ҳамаи онҳоро фаро нагирифта бошем, лекин ба ҳар ҳол машҳуртарин адибони сатҳи ҷаҳонӣ номашон зикр шудааст. бояд хонандагон аз ин чиз огоҳ бошанд. барои ҳамин номинатсияи охира мо, номинатсияи чорума мо адабиёти ҷаҳон аст. саломат бошед. беҳтарин дар мавриди номинатсияҳо суҳбат кардем. инҷо хонандагони мактаб ҳузур доранд ва эшон ҳарчанд ки хурд ҳастанд, на дар номинатсияи бачагон, яъне номинатсияи сеюм, балки дар номинатсияи дуюм иштирок доранд. хуб, ман фикр мекунам ки солҳо омода карданд ва мехоҳанд аз худи аъзоёни комиссия посух бигиранд. саволи ман ба шумо чунин аст: номинатсияи дуюм аз кадом қисматҳо иборатанд? номинатсияи дуюма мо тарзе ки таъкид кардем ба адабиёти давраи нава мо ихтисос дорад, ба адабиёти хуб дар вақташ адабиёти советии тоҷик мегуфтем, ҳозир адабиёти
نو میگوییم میکن. ادبیات دوران نو ما اختصاص دارد. در اینجا هم قسمتی نظم هست، یعنی شعر. من باوری دارم که شما از شاعرای دوره معاصر ما شعرهای خیلی زیادی از یاد کردگی هستیتون. و هم نثر، اثرهای نثری. اثرهای نثری گفته البته ما من همین حکایه ها، پویست ها، رمان های ادیبان دوره نو ما در نظر داریم. و همچنین اثرهای دراموی نیز ذکر گردیده است. اثرهای صحنوی، اثرهای دراموی از آثار بزرگترین درامنویسان ما هم ذکر گردیده است که باید از اون هم آگاه باشیم. تعداد حکایه ها، تعداد پویست، تعداد رمان ها هم در نومیناسیون دوم مشخص است که باید شما به همون حد خوانده باشیدون، به همون حد از یاد دانیدون و حتی طرزی گفتیم از او زیادتر هم. طلبات‌های اعضای کمیسیه آزمون چگونه اند؟ طلبات اساسی چی است؟ طلبات اساسی از خوانندگان سن و سالی شما همین است که پیش از همه کتاب فراوانتر خوانده باشید، شعر زیادتر از یاد کرده باشید، رباعی و دوبیتی زیادتر از یاد کرده باشید. طلبات از همه اساسی که در نظامنامه هم تاکید گردیده است، همین چیزی خوانده تانه بسیار خوب منظور کرده توانستند به اعضایان کمیسیه مرکزی. و همچنین وقتی که شعر میخوانیم، رباعی میخوانیم، دوبیتی میخوانیم، با رعایت قاعده و قانونی همون شعرخوانی تاجیکی باید ما خوانده باشیم. هجاهای دراز و کوتاه، زده های منطقی، کشش ها، آهنگ باید همش جاش بباشد. چیزی دیگر همین است که فرض کردیم شما 50 شعر، که مجموعه شعر گوییم، 50 شعر از یاد میدونید. در ترکیب همین 50 شعری شما شاید که هم شعری لیریکی باشد، هم شعری مرثیه باشد، میتواند هم شعری مارش باشد، هم پارچه از داستان قهرمانی باشد و نمودهای دیگر باشد. و ما باید آگاه باشیم که هر یک نمودی همین شعری ما طرز ویژه قرائت خود دارد. همین طلبات های اساسی است که من گمان میکنم که اعضایان کمیسیه مرکزی آزمون اعتبار میدهند. تشکر زیاد استاد. بهترین این لحظه یکی از اشتراکچیان ما احسان یک شعری رو که در نومیناسیون دوم شرکت میکنند قرائت میکنند و من باور دارم که شما بهاگذاری میکنید و بازم یک تفسیر دیگر خواهید داد. مرحبا احسان، شما رو میشنویم. چو یک پیری خیرد میرد بمیرد جمله آثارم، چو یک همسالی من میرد گرانتر می شود بارم. درخت بشکند گویا میانم بشکند ای داد. چو فکر برغلط باشد شود افگار افکارم. اگر پایی کسی لغزید خونی دل خورم شبها. اگر پایی کسی لغزید خونی دل خورم شبها. که گویی من گناهگارم، که گویی من خطاکارم. چون من از تخم دهقانم بسبزد تا همه کشتش. نبارد ابر اگر باران سرشک از دیده می بارد. من آن جانبازی دورانم، من آن دلسوز یارانم. کشم آزار از صد مارو موری را نیازارم. کشم آزار از صد مارو موری را نیازارم. اگر یک لحظه ناشکری همین دور و زمان باشد. سیه رویم، سیه بختم، سیه کارم، سیه روزم. به غربت دیده بس به وطنهای فقیر روزا. هزاران شکر کردم که وطن دارم
وطن دارم. آفرین آفرین بسیار خوب بسیار خوب هنری بسیار خوبی شعرخوانی دارد شعر خوب است طرزی که من گفتم این شعری است که اصلا گیریم اگر به همین لحن خواندن در کار اصلا گیریم به همین لحن خواندن در کار خوب میخواند نغز است و من باوری دارم که شعری زیاد میداند فقط به خاطر گیریتون که این نمودی شعر باشد همین خیل نمودی دیگری شعر باشد البته باز با صدای دیگر با لحن دیگر با آواز دیگر خواندن در کار. تشکر زیاد بهترین استاد میخواستیم بدونیم که اشتراکشون بیشتر در کدام نامیناسیا زیاد به نظر میرسند. از مشاهده تا امروزه ما معین گردید که و این باعثی دلگرمی ما هم هست هوسمندان نامیناسیا یکم زیاد هستند. هوسمندان نامیناسیا یکم تاریخ ادبیات ما به مراتب زیادتر هستند. شاید این همین دلبستگیشون به غزلهای کلاسیکی باشد همینطور مشاهده شد که آنها زیادتر هستند. و در مورد غالبیت رو به دست آوردن باید اشتراکچیون چگونه آمادگی بینن؟ طلبات آزمون البته در نظامنامه آزمون ذکر گردیده است و سری وقت نظامنامه به همه قشرهای جامعه رسانیده شد و کسی که غالب آمدن میخواهد پیش از همه باید که همین طلبات سطح اولیه‌ای که در آزمون ذکر گردیده است اینه اجرا کرده تواند. این آزمون برای اشتراکچی این چاره‌بینی یک برنامه است یک خصوصیتی برنامه‌ای دارد و خودی در نظامنامه هم تاکید گردیده است. راهبری ما هم در همین جلسه ها ما تاکید میکنند که اشتراکچی حق دارد که بیرون از اون اثرهایی که در نظامنامه ما تاکید شده است بیرون از این هم میتواند اثری خوانده خود را معرفی کند. خب تعدادی از این زیادی غزل تعدادی از این زیادی پارچه از داستان پارچه از قصیده پارچه از قصه های میتواند که معرفی کند که من بر علاوه اون چیزی که در نظامنامه نشان داده شده است باز مثلا چیزهای دیگر خواندم غزلی زیادتر از یاد کردم رباعی و دو بیتی زیادتر از یاد کردم اثرهای تاریخی زیادتر خواندم اینجا حقوقشان بسیار آزاد است حقوقشان بسیار وسیع است یعنی پیش از همه طلبات آزمون باید رعایت گردد و همچنین چیزی که خوانده است همین چیزا به طور مشخص درست با اعضایان کمیسیون آزمون معرفی کرده تواند. این در مورد اثرهای نثری خواندهشان. در مورد شعر طرزی که تاکید کردیم با رعایت همه طلبات‌های قرائت شعری تاجیکی خوانده تواند. در خواندن شعر غلط نکند. در خواندن شعر گره نافتد سکته نافتد جای بیت و جای مصرع ها تبدیل نشود یا که کنده کرده نخواند. اگر غزل است غزل تا خودی اعضایان کمیسیون آزمون اشاره کردن یا که کفایه گفتنشان باید که متن غزل قرائت کند متن غزل داند. وقتی که گفتن که کفایه به غزل دیگر گذارید همون زمان باید به غزل دیگر گذرد. این چیزها البته طلبات‌های اولیه است که از همه اشتراکداران آزمون درخواست می شود. بله سلامت باشید. تشکر زیاد استاد برای چنین یک صحبت صمیمی صحبت جالب و من فکر میکنم که اشتراکشونی که با ما بودن و نفرانی که در آزمون جمهوری فروغ صوفیدانای تاریخ آینه نیلگون ما رو تماشا نموده ایستادن یک جهان معلومات به خود گرفتن. تشکر برای صحبت. به شما نیز تشکر برای راه اندازی کردن چنین برنامه و این مکتب بچگان عزیز ما من اظهاری تشکر میگویم اظهاری سپاس میکنم که سه برادران
аз як оила инқадар дилгармӣ, инқадар ҳавасмандӣ ба адабиёт доранд, ба китобхонӣ доранд, ба ҳифз кардани шеър доранд ва ҳар кадоми ин се бародарон теъдоди хеле зиёди шеърҳоро аз худ кардаанд ва ман ҳам боварӣ дорам, ҳам орзу мекунам ки дар озмун, дар даври ниҳоии озмун иштирок мекунанд ва ҷои сазовора ишғолам мекунанд. Ба инҳо ман муваффақият мехоҳам, барор мехоҳам. саломат бошед. бинандагони азиз, ёдрас мешавем барномаи мо дар ҳошияи озмуни ҷумҳурияи фурӯғи субҳи доноӣ таҳия гардид. ёдрас мешавем меҳмони барномаи мо буданд Муртазо Зайниддинзода, мудири кафедраи назария ва таърихи адабиёти навини тоҷик. инҷо барномаи мо ба анҷом мерасад. То барномаи оянда, хайр.